بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءُ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءِ سروکی ءَ ایمنی ءِ بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ ایمنی ءِ جاورانی بابت ءَ سیکیورٹی فورسز ءِ کاروائیانی بابت ءَ ہم بریفنگ دیگ بوتگ۔ محسن نقوی ءَ گوشتگ، ہندوستانی اسپانسرڈ ناشرکار ءُ آہانی کمکار انجام داں سر کنگ باں۔ کوئٹہ پریس کلب ءِ دیما انسانی حقانی گل، سول سوسائٹی، وکیلانی نیمگا زالبولانی غیرت ءِ نام ءِ سرا کوش ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، مئے زہرشانی ءِ مول مراد تیوگیں پاکستان ءَ زالبولانی غیرت ءِ نام ءِ سرا کوش ءِ ہلاپ ایں۔ ہمک روچ پاکستان ءِ جتائیں دمگاں غیرت ءِ نام ءِ سرا زالبول کشگ بیگ ءَ اَنت۔ اوستہ محمد ءِ دمگ گوٹ صوبہ خان شاہلزئی ءِ جمالی تاریخی مسیت پرشت پروشی، مسیت ءَ 150 سال ءَ گیش ایں، بلے انگت ءَ آئی ءِ نوک کاری نہ بوتگ۔ مردم عید ءُ جمعہ ءِ نماز ہم اے مسیت ءَ واناں، نوں مسیت سرجم ءَ کھنڈرے۔ سوراب ءَ معذوریں مردم سرکاری سطح ءَ ڈالچار کنگ بیگ ءَ اَنت، سرکاری سطح ءَ زکات فنڈ ءِ نام ءُ نشان نیست۔ سوراب ءِ دمگ چھڈ بلبل ءِ جاہمنند 45 سالی عید محمد معذوری ءِ سبب ءَ جیڑہانی آماچ ایں۔ آئی ءِ داد رسی کنوک کس نیست۔ ملک ءَ گیش بوتگیں بے روزگاری ءِ سبب ءَ وانندہیں ورنا نوکری ءَ چہ زبہراں، بلے لھتیں انچیں باہمتیں ورنا ہستاں کہ آ چہ جاوراں دلپروش نہ باں، بلے گوں جاورانی تہا مقابلہ کناں ءُ وتی روزگار ءَ وت فیصلہ کناں، نہ ایوکا وت کمیناں، بلکہ اے دگہ مردماں ہم روزگار دیاں۔ ایف بی آر ءِ تہا جدید ءُ میان استمانی معیار ءِ ڈیجیٹل ایکو سسٹم ءِ تشکیل ءِ منظوری مزن وزیر ءَ داتگ ءُ میان استمانی شہرت یافتہ ماہرین ءِ خدمت زیرگ ءِ ہم کڈنی داتگ۔ بنشون ءِ ردا ایف بی آر ءِ اصلاحات ءِ درگت ءَ جائزہ دیوان ءَ مزن وزیر ءَ گوشتگ، انوگیں ڈیجیٹلائزیشن نہ نوکیں نظام ءِ تقویت دیگ ءِ واستہ ایں، بلکہ پورا ڈیجیٹل ایکو سسٹم جوڑ کنگ بیت۔ پاکستان تحریک انصاف 9 مئی کیس ءِ ضمانت منسوخی ءِ فیصلہ سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ بانی پی ٹی I ءَ لاہور ہائی کورٹ ءِ فیصلہ سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ بانی پی ٹی I ءِ نیمگ ءَ چہ لاہور ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ اپیل دائر کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ بانی پی ٹی I ءِ ضمانت منسوخی ءِ درخواست خارج کتگ۔ تحریک انصاف ءِ مرکزی سیکرٹری جنرل بیرسٹر سلمان اکرم راجہ ءَ گوشتگ، پاکستان ءِ گریب ترین دمگ ءَ سندھ ہوارے، اودا نہ جان سلامتی آسراتی ہست، نہ ہی معیاری تعلیم۔ سندھ ءِ عوام ءِ سرا آ ہما حکمران مسلط کنگ بوتگاں آ کہ کرپشن ءِ تہا بڈتگاں۔ پی ٹی I Sindh اسمبلی باسک سجاد علی سومرو ءَ سندھ اسمبلی دیوان ءَ لیاری ماڑی کپگ ءِ استیں ویل ءِ سرا سندھ سرکار ءُ وزیر بلدیات سعید غنی ایرادانی نشانگ جوڑ کتگ ءُ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ جاگیراں لیاری بے یار ءُ مددگار یلہ داتگ۔ وزیر بلدیات سندھ سعید غنی ءَ گوشتگ، لیاری ماڑی کپگ ءِ سرا سندھ حکومت ءِ سرا تنقید کنگ جائز ایں، ما بطور وزیر اے ذمہ داری ءَ قبول کناں۔ اگاں ماڑیانی سرا شک بیت ایں، گڑا آ ماڑی یل کنگ بہ باں۔ مخدوش ماڑیاں چہ رہائشی کشگ بہ باں، چونکہ مردمانی لاش کشگ ءَ گیش تکلیف داں۔ سروزیر کے پی کے علی امین گنڈاپور ءَ گوشتگ، بانی پی ٹی I حکومت پندل ءِ ردا دیر کنگ بوتگ، آئی ءَ پاکستان ءَ خود مختار جوڑ کنگ ءِ سزا دیگ بیگ ءَ۔ بانی پی ٹی I ءِ پیغام ہرچ ضلع، ہرچ یونین کونسل ءَ ہمک مردم داں سر کنگ بوگ ءَ۔ مزن دگ بولان ءَ درجن ءِ نزیک ءَ یک افسوسناک ویلے پیش اتکگ۔ ویل ءَ ایم ایس سول ہسپتال ءَ ہوار چار مردم ٹپی بوتگ۔ بنکی ہالانی ردا اے ویل ہما وہد ءَ پیش اتکگ، وہدے یک مزدے لاپرواہی ءَ چہ اوورٹیک کنگ ءِ کوشش کنگ ءَ بوتگ کہ مزدا ءُ سرکاری گاڑی ءَ یک دگری ءَ گوں ٹکر وارتگ۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ ءُ ٹپی نادراہ جاہ ءَ سر کتگاں۔ بانی پی ٹی I ءِ گوار علیمہ خان ءَ گوشتگ، جیل سپریڈنٹ بانی پی ٹی I ءَ یکشلا تنگ کنگ ءَ ایں۔ داں وہدے بانی پی ٹی I ءِ کہول ءُ وکلا تہا نہ رونت، گڑا ہچ کس تہا نہ رو۔ فیئر ٹرائل ءِ تقاضا سرجم باں، گڑا ما سماعت ءَ رویں۔ نزانیں تہا چی بیگ ءَ۔ یک وکیلے گچین کنان ءَ توار کنگ بی۔ جج صاحب ءَ گوشتہ فیملی ءَ توار بکنے، بلے مارا روگ ءِ اجازت دیگ نہ بوگ ءَ۔ غزہ ءِ حکومتی میڈیا آفس ءِ ردا غزہ ءِ تہا شیر نہ ملگ ءِ سبب ءَ چیزے روچانی تہا 40,000 چکانی بیران بیگ ءِ خدشہ ایں۔ عرب میڈیا ءِ ردا غزہ ءِ سرکاری میڈیا آفس ءِ نیمگ ءَ چہ بیان ءَ گوشتگ کہ اسرائیل 1 لکھ چکانی زند ءَ ہترہ ءِ تہا مان کنگ ءَ۔ بیان ءَ گوشگ بیتگ کہ غزہ ءِ چکانی شیر ءُ غذائی سپلیمنٹ سرجم ءَ ناپید بوتگاں۔ کوئٹہ ءِ دمگ ڈگاری ءَ کشگ بوتگیں زالبول بانو بی بی ءِ مات گل جان بی بی ءِ دو روچانی ریمانڈ سرجم بوگ ءِ سرا ناشرکاری گرودار آمیدگس ءَ پیش کنگ بیتگ۔ تفتیشی آفیسر ءَ کوئٹہ ءِ آمیدگس ءَ بیان داتگ، ملزمہ ءِ گیشی جسمانی ریمانڈ ہژدری نہ انت۔ محکمہ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ متوقع مونسون ہورانی پیش نظر تیاری سرجم کتگ۔ ڈائریکٹر پی ڈی ایم اے فیصل طارق ءِ ردا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کڈنی داتہ ہور ءَ چہ پیسر درستیں تیاری سرجم کتگاں۔ ہمک وڑیں ممکنہ جاورحال ءَ چہ نمٹگ ءِ واستہ پی ڈی ایم اے ءِ موکل ہم منسوخ کنگ بوتگاں۔ D G I S P R lieutenant general Ahmad شریف ءَ گورنمنٹ کالج یونیورسٹی لاہور ءِ نودربر ءَ گوں ہاسیں نشست، بھارت ءِ آپریشن سندور ءَ ہاک ءَ ہوار کنگ ءُ معرکہ حق، آپریشن بنیان مرصوص زبردست فتح ءِ جتائیں پہلوانی سرا گپ جتگ۔ آئی ءَ ہاسیں وڑا معرکہ حق ءِ نیام ءَ ورناہانی جذبگ، سوچ، حب الوطنی ساڑتگ۔ اے موہ ءَ نودربراں معاشرتی ءُ قومی امور ءِ ہاسیں سیکیورٹی ءِ تناظر ءَ جست پرس کتگ۔ مزن وزیر ءَ نوجواناں روزگار ءِ فراہمی ءِ واستہ پاکستان ءِ اولی اسکل امپیکٹ بانڈ ءِ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیر دستی ءَ ورناہاں روزگار ءِ فراہمی روڈ میپ ءِ سرا جائزہ دیوان بیتگ۔ دیوان ءَ چہ گپ کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، اے جوانیں ماڈل ورناہانی روزگار ءِ قابل جوڑ کنگ ءِ واستہ نجی سرمایہ کاراں راغب کنیں۔ ایران شہر زاہدان ءِ جوڈیشل کمپلیکس ءَ بیوکیں ارش ءَ پنچ مردم بیران، جبکہ سیکیورٹی فورسز ءِ پسہی کاروائی ءَ سے ناشرکار ہلاک۔ درملکی میڈیا ءِ ردا سلاہ بندیں مردماں ایران ءِ صوبہ سیستان ءِ شہر زاہدان ءِ آمیدگس ءِ کمپاؤنڈ ءِ تہا روان ءَ ججز ءِ چیمبر ءِ تہا تیرگواری کتگ۔ ملک ءِ تہا گران نہادی ءِ شرح 4.07 گیشی بوتگ۔ ادارہ شماریات ءِ ہفتہ وار رپورٹ ءِ ردا سالانہ بنا گران نہادی ءِ شرح 2.22 درسد بوتگ۔ رپورٹ ءِ ردا 24 جولائی ءَ ہلاس بیوکیں ہفتگ ءِ نیام ءَ 14 چیز گران، 12 چیز ارزان بوتگ، جبکہ 25 چیزانی نہاد محکم بوتگ۔ خضدار ءِ دمگ سورگز ءَ سئے مردمانی لاش دست کپتگ۔ پولیس بنشون ءِ ردا سئے مردم مبینہ وڑا تیرگواری کنان ءَ کشگ بوتگاں۔ کشگ بوتگیں مردمانی پجار عبدالمجید، عطا الرحمان، ممتاز احمد ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ٹیچنگ اسپتال خضدار ءَ سر کنگ بوتگ۔ ڈگاری ءِ مردین ءُ زالبول کوش ءَ ہاسیں پیشرفت بوتگ۔ مقتولہ بی بی بانو ءِ مات گل جان ءِ ڈی این اے سیمپل زیرگ بیتگ۔ کرائم انویسٹیگیشن ونگ ءِ دزبندی ءِ سرا زرتگیں گل بانو ءِ ڈی این اے پنجاب فرانزک سائنس ایجنسی ءَ دیم دیگ بیتگ۔ تربت ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءَ ہوار شپ ءُ روچ وولٹیج اپ ڈاؤن ءِ رد برجاہ ایں۔ دکاندار ءَ ہوار شہری ہم باز تکانسر اَنت۔ شہریانی گوشگ ایں گوستگیں دو ہفتگ ءَ چہ لین ءِ وولٹیج اپ ڈاؤن ءِ درگت ءَ لوگ ءُ دکاندارانی سامان ستکگ اَنت۔ عوامی نمائندہ ءُ حکومت ءَ لین ءِ مستقل حل کشگ لوٹی۔ کوئٹہ ءِ دمگ خروٹ آباد پولیس ءَ تیرگواری کنان ءَ ملزم دستگیر کتگ۔ پولیس ءِ ردا گوستگیں روچ ءَ خروٹ آباد دمگ ءَ ہوائی تیرگواری کنوکیں ملزم سیف اللہ پولیس ءَ دستگیر کتگ۔ آئی ءِ قبضہ ءَ چہ سلاہ، ایمونیشن برآمد کتگ۔ ءُ آئی ءِ ہلاپ مقدمہ درج کنان ءَ کاروائی بندات کتگ۔ پاک امریکہ وزرائے خارجہ ءِ گند ءُ نند ءِ درگت ءَ امریکی محکمہ خارجہ ءَ وتی بیان شنگ کتگ۔ امریکی محکمہ خارجہ ءِ ربالکار ءِ ردا ٹیمی بروس ءَ گوشتگ کہ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ اگست ءَ انسداد دہشت گردی مکالمہ ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ پاک امریکہ انسداد دہشت گردی مکالمہ اگست ءَ اسلام آباد ءَ بیت۔ سوات ءِ بری کوٹ ءَ پولیس ءُ سی ٹی ڈی ءَ ہمگرنچی آپریشن کنان ءَ سے ناشرکار ہلاک کتگ۔ ہلاک ناشرکار بازیں مقدمہاں پولیس ءَ لوٹ بوتگاں۔ پولیس ءِ ضلع ءَ سرچ آپریشن برجاہ اِنت۔